جاز مرغ تم حض داج مگہ داجس پہ آئی کور مار تم حض سی کر مت جاز مرغ اچھا کیسر دن لڑکے بیان کر یہ سا مر اس سات بجے شام چہ تو تم حض تم سات فون کور تم حض سی گھر بر تل مت تین کہین تو تمو مزہ یہ مر تم کمرس مز پان تل مت اہس پولیس کر کہین تک کت اہس شی ملزم گھر اہس نش ہمسائے لوکھمت اہس نش بائے یم سن لکھمت اہس لکھمت سلم گھر فیملی ہمو یہ مار سی فیملی لکھمت جناب ترے نفر کر بند اخ نوک بارہمولہ ام سند خاندار نوک بارہمولہ تو باقی تک چوک مز بند تک چوک چوک مز تک ترے نفر ترے ترے کل پولیس کاروی کر دا امن پہ کھسنی کھین اگر پولیس نمتانصاف پولیس اگر نفر نمت کاروی شی نفر شی نفر مگر انصاف بند بند گھنے تم گھن سالم بند گھنٹ امس بائے بسان اند تم پہ الزام لگان فیملی پہ اہس گھر ہموس بوک داج اہس کر بین بند ترین رتن خاندر کرتھ کر ستم پھر آئی اہس کر بند ہمو امس رز گنج مز نرین زنگن اہس کور ترین رتن بند اہس کر ترین رتن بند پہ آئی مے زچ زور پارس ترین رتن ہتھی ام سو مول تو تمہن ناؤ محمد اکبر ڈار حبیب اللہ بیس کیما پہ علی محمد ڈار پہ ام دہ زہ بروٹ علی کیمک مام یہ ام دہ زہ بروٹ اتھی تو میانہ بین ہتمت ثلن ام رکو یہ دپن گوبیس کہین نا پوائے بہ وات صبح فرزن بھائی گھر بہ کر مالین حوالہ پہ مے بین کر فون دپن بہ وس نندر تو یہ علی ثلمت بہ سلس کر فون علی اگر اگر میانہ بین امو مارن ہز ثلک تم دور بہت اتھی بہت مگر بین مے فون کر دپان دپان بہت اس علی محمد ہسا وون بہ کر صبح وار مالین حوالہ ملزم ملزم گرفتار